سلام سلام كورات تاتلت هي ميديا خميت فنون حدش تسمعكم على القناة اللي تملكتي أنا مسارتي بحال نلومن عام زكم حد تقامي نقدر يزوركم كاريب الله هم على تيو نلومي حذركم زقرو كحساب تبوز هنا نعيد وطاوي ركب الوقت كلنا كن الزرعهم زلنا نقرات مالتهم كم مزعمتي كم سمحرار كم كابلات مالتيو سلا سيكشو على لايفنا نحن الزرعر بكينا قليلنا كم تقام تحليفنا قلتينا كن رردان حدارنا خوني قليل لايفنا بقليل هن مرح نخلينا مالتيو مهنياتو بزوح جيزي حجي كعب ما نم جيزين العلي فتحنا وسخة زغدالو جيزي مالتيو فتح قعا نورمال نقر يكونن فتح بتعمي بتعمي كبيد سخنا نقريو كداما يزمسوه صعبين انتايو عب كلتا مزعمتي كفل علي كله سايكولوجيكالي عبي زغنا ጭንቀትን ስትረስን ይዝፈጥር አብ ዝኾነ ጸገም ይዝፈጥር ካላይ ከዓ ኢኮኖሚካሊ ውን ቤተሰብ ሓደ ኾን ከሎም ክፈላለ ከሎም በጣም አብ ዝኾነ ኢኮኖሚካሊ ናይ ናብራ ጸገምን ችግርን ንኸጋጥም ይዝግድገብር ካብ ከዓ ትዝዓብ ከዓ ኣብ ናይ ቆልዑት ሳይኮሎጂ በጣም አብ ጸገም ክፍጠር ይገብር ከም ትወል ጊዜ ዝብሎ ብሮከን ካብ ዝኾነ ገዛ ዝፍጠሩ ካብ ተፈላለዩ ፋሚሊ ዝፍጠሩ ብዙሕ ጊዜ በጣም ካብ ወልዑቶም ጀሚሮም ስለ ዝጭነቁ በቃ ፍቅሪ ናይ ምስኣን ከምዚ ናይ ድራ ጊስ ናይ ምኳን ሆሞሴክሽዋል ናይ ምኳን ከምዚ ዓይነት ብጣዕሚ ናብ ሕማቕ ዝኾነ ላይፍ መብዛሕትኡ ንሪኦት ዝበዝሕ ጸሊም እዮም ኣሜሪካ እውን ሆምለስ ኮይኑ ንሪኦ ሰብ ኣብ ዝተፈላለዩ ዓድታት ርእሶም ዘጥፍኡ ገለ ናና እዮም ኣፍሪካውያን እዮም ስለዚ እዚ ከዓ ዝኾነሉ ምክንያት እቲ ሓደ ኣንደርስታንዲንግ ሓዳር ብምስትውዓል ተኣትዎ ፍቕሪ ብምስትውዓል ትጅምሮ ብምስትውዓል ተኣትዎ እሞ ሽዑ ከዓ ብምስትውዓል ትነብር ማለት እዩ ስለዚ ስለፆታዊ ርክብ ከምዚ ኢልካ ምዝርራብ ሓጢኣት ወይ ከዓ ሕማቕ ነገር ዘይኮነሲ ከም ትኩሉ ግዜ ዝብሎ ንሕማምና መድሓኒት ክንረክበሉ ኣለና ንቁስልና ተሓቢእናዮ ኣይድሕንን ትቁስሊ ክንሕክሙ ኣለና እምበር ኣነ ያ ኩላኹም ትብሉ እኒኦም ምንታይ ከምዝ ዛረብ ገለ ትብሉ እኒኦም ሓደሓደ ሰባት እዚ ሓጢኣት ኣይኮነን ሕማቕ ነገር ኣይኮነን ግን ኣብ ሓዳር ክፍለጥ ዘለዎ ወሳንን ጠቃምን ነገር እዩ ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ሕጂ ዘመን ዝተለመደ ነገር እዩ በቃ ኣብያትኒ ኣብይንን ስምሳይ ኣይድቅስን ኣይንስማዕማዕን ገለ ናብ ኣማኸርቲ ክኸድ ከሎ ብዙሓት ሓደራት ብጣዕሚ ካብ ቀደም ብዝበለፀ ሴክሽዋል ኢሹ ናይ ምፍታሕ ወይ ከዓ ናይ ምፍልላይ ሪዝንን ምክንያት እናኾነ እዩ ዝኸይድ ዘሎ ማለት እዩ በተለይ ከዓ ደቂ ኣንስትዮ ብዙሕ ግዜ ሳይኮሎጂና እንድሕር ዘይተረዳዲኹም ንስኻ ዘይጠዓመካ ነገር ዘይተመቸወካ ነገር ተሃልዩ ሞ ንዓ እንድሕር ዘይተዛሪብ ካያ እንታይ እዩ ዝኸውን ሳይኮሎጂ ናይ ታጓለን ሰይት በቃ ይፈትወኒ ንዓይ ፀሊእኒ ካሊእ ሰበይቲ ብደገለ ኢሉ ከምዚ ዓይነት ነገራት እዮም ውሽጣና ተፈጠረ ዝኸይድ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ነገራት ስለዝፍጠር ዝዓን ሓዳርኩም ጠንቂ እዩ ማለት እዩ ግን ሎሚ ከመይ ጌርኩም ይኹን ፅቡቅ ዝኾነ ላይፍ ንክህልወኩም ክትዘራረቡ ዘለኩም ዝብል ሓሳብ ይሕዘልኩም ቀርዮ ማለት እዩ ከመይ ብቀሊሉ ክትዕልሉ ኣለኩም እንታይ እንታይ ከዮም ክትዕልዎም ዘለኩም ርእስታት ኣብ ምንታይ ቦታ ኢኹም ክትዕልሉ ዘለኩም ከመይ ጌርኩም ክትዕልሉ ዘለኩም ንኣብነት ድሕር ታጉዕ ጓል ኣንስተይቲ ንስኻ ዘይትዕግበሃለካ ወይ ከዓ ንዓኻ ንስኻ ንድሕር ዘይትዕግበካሃለያ ዘይትግደሰልካ ተሃለያ ሞ ብዙ ነገር ዝፊል ትገብር ተሃሊኻ ዛብእሽተይ ፊል ትገብራ ዘለካ ነገር ፀኒሓ ንዓበይት ምስከለት ፈቃድካ ፀኒኻ ናብ ካሊእ ጓል ክትከይድ ትኽእል ኢኻ እዚ ከዓ ዓብዪ ፀገም እዩ ማለት እዩ ግን ንሳ ከምቲ ንዓኻ ትደልዮ ንክትኮነልካ ከመይ ጌርኩም ኢኹም ክትዕልሉን ክትዘራረቡን ዘለኩም ስለዚ ርእሲ እዚ ኤሎም ማዓንቲ ሒዘርኩም ቀርዮ ማለት እዩ ኩራት ተኸታተልተይ ከምዝጠቕመኩም ብጣዕሚ ኣምን ንዓይ ከዓ እዚ ነገር እዚ ከም ሕማቕ ነገር ኣይኮነ ንዓይ ንትውልዲ ንኔሽን ኢንቨስት ምግባር እዩ ምክንያቱ ንስኹም እዚ ነገር እዚ ብግልፂ ኮንኩም ክትዘራረቡ ከለኹም ምስ ደቅኹም ንባዕሉ ከመይ ጌርኩም ብግልፂ ክትዘራረቡ ከም ዘለኩም ትፈልጥኹም ደቅኹም ተምህሪኹም ደቅኹም ብዘይረብሑ ፖርኖግራፊ ዝሰርሑ ሰባት ኣይኮኑን ስለ ሴክሽዋል ነገርን ስለ ፆታዊ ረክብን ክምሃሩ ዘለዎም ግን ብእግዚኣብሄር ብፍርሓት ብሓቅን ከመይ ዓይነት ኮይኖም ፈሊጦም ተዕብዮም ካብ ፀኒሖም ንባዕሎም ፕሮቴክት ንምግባር ቀሊሉ እዩ ማለት እዩ ግን መብዛሕትኡ ግዜ ንዓና ዘባላሸወና በተለይ ንሓበሻ ከምኡውን ኣብ ሙሉእ ዓለም ሓቂ እዚ ነገር እዚ ግልፂ ተኮይኑ ዝዕለል ወይ ከዓ ዝውር ዝዝረብ ነገር ኣይኮነን ኣብ ሓደሓደ ተወስናት ቦታታት ብቻ እዩ ስለ ሴክሽዋል ነገር ምስ ደቂ ካብስ ካልኦት ግልፂ ኮንካ ትዛረብ ማለት እዩ እዚ ነገር እዚ ክሕባእ ከሎ ብዙሕ ግዜ ትውልድ ንክጠፍእ እዩ ዝገብር ኢቨን ኣብ ሓዳር ኢቨን ኣብ ናይ ሃይማኖት ቦታታት ኩሉ እዚ ነገር እዚ ብግልፅነት ሰብኣይን ሰበይትን በቃ በረኸት እዩ ፈጣሪ ዝፈጠሮ ነገር ሰብ ዝፈጠሮ ዝኾነ ኮራፕ ዝገበረ ሸይጣን ዝፈጠሮ ነገር ኣይኮነን ግን በትክክለኛ መንገዲ ንሕና ክንጥቀመሉ ኣለና ማለት እዩ እግዚኣብሔር እውን በትክክለኛ መንገዲ ስለ ክንጥቀመሉ ዝደሊ ግን ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን እዚ ነገር እዚ ሕጋውን
بدنا بترهداري أبونا ورولو زلوهم نجاري مالتي فتواتي فلذي اتقدامي نحر زي مرداء حالي خوني خلي ويكحا سبق تقول الكان عاقا تحقوسا كان صحونا عاق تحقوسا نحر تدالو خونك حدنا هنا كالتشرا نبه حلالو كميجير كميكم سيمبلي كترهدارون كتزرارون زلوكم كاليلكم يخنا قراكم مالتي قدامي كن الزرار بكلنا عمدن قوزا لنا نجار انت ايو تونيو إذا مالتنا اي الزرار بانا دمسي نتاقوار كتزاربا كلغا كميجير كايغا تزاربا بك أرسخي خمس خمس نقر زنقر زيد عمان ننتع خمس خمس نقر دي خاتو لا إذا تلقا ملسان خطحرق خات كبران الساون كوم مدياتو لكا تونيو بك قل نسخة بتحتنا بك هاني خمس خمس نقر نايكو تصبو يخون خمس تقوين تصبو يخون زنقر زي خمس خمس كونة محاشني بخمس عينات الزراربا تزاربا مالتي زنقر تزاربا كلغا اللي يخون تتونكا تنعتكا تنزرار وامي تتكا نعاء كما understand تقورا من قديم لك أنسيون كوم ومالتين كير بكا أي دخ مكان ديت بكس اللي خاتم لا تلا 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 تقول كم تسيخي psychological سواء ناتا قد يزغير مالتي أي تلا ديوز اللي understand ديت قورا ينزل لغي هجي حدس لكم إلا أنا ما خرني دخام كوي تاي تركم كابزي بس كي بكا كير عارف كاري قصو لاني لاني إذا عند سواء emotional سميتي أتقول إذا لما تي emotional يقول دايز اللي سمع مالتي هاي بعد هذا روح ساعة قنات ناتو ساعة قنات متعب كل سون أبنا تا سلت أنكم زي ولا ناتا زجا نسون ناتو سلت أنكم زي ولا نساناتو نساناتا مهنا إزارة مالتي سلذي كم زعينة سنة سرعات سي ولهم أسرع رواتات من الرواتات أقول نسيت ده هي ما تكون خلي هذا هي من لهم كم زعينة سميت له الكي بس نع بس نسرع تكتر دي لان سون كزارة كلا بخم زعينة تحت النات مال أوتون مقلال زيت قد ماي بيزيك نجاري مهناتو سيكشوال نجار بتليك عندك أنستيو تولو نخون قدا تولو نحن سبر بلوك نحن كون ترن أفران قب خون جورنا خليت خا أفكار تزارو على ما لتي هم أتزارات فانجا كنت سألون لك أنا أمس وسعد تنسخة تزارو كي أنا جرس لسمع نفس الميتي كتعطوا تغليها بحما عينة من جرت تزاري كي بحما عينة من جرت تردي خيا ما رديو سلازي بليز قدامي تحت النان فقرا بستم لو من جدي سأجي ما ترد عيا هل أيك عا جيزي إيو تايمينج بتعم وصل نجاريو بزوح جزي زي مكر نجار انتهالوا أب عرات كلا آية الزهرة بمالت عرات كده كسلو كنتيهم كتعرفوا له ممكع زي شو هالنجارون كنت فزهم التفت يو حدر تفلت نجاري مالتي زي نجار زي نعرفتن هم زعلان نجار تقطو كلا بتلك عكف زعلات مود نهالوا تقول عن سيتي كيركا زي خمس خمس نجار كي حق وصلن ويك عم زي تجبر اللي كم زعلان تسولو نجارات كت الزهرة كلا خاد السيف ولا كذي بتهاي نجار كت الزهرة كلا خا تقول تو تالي خفت بيت نطول سيقات كرازة لها مالتي سلزي أو كم زعينت مود كل هذه كنت كالي زي بنورمال تايم بتكون كلهم يخذون نجارات يوم بتزارة هذا اللي خمبر أكم زعينت تايم تزيت الزهرة وا يمكر مالتيو كأوت سال سايك عت أيه هنا تاتيو زيد تهنا تات أنت عينت كل تاتيو أو حريق أدي أزلا بتعرف عينت مود أزلا حما مود أزلا كل كذي خمس عينت إيشو خلا على كله أو كل يوم سلام أزلو جزي ما تقدرون تبقوا مدرزة لهم تبقوا فقرة لهم أبزه تواصلكم لتايم أبزه حركة لتايم إذا قد تبقوا صوانا كوميونيكيشن أبزه لتون تبقوا صوانا كذي أبتحلوا فلون كذي تحت الزارة ويمكر مالتي تقولنا ده تحت الزحمة ما قلنا ده تحليا ويا بحمام ويا بحركان ويا بأخاتنا دي ده خريعة تحليا أكم زعينة كذي كم زعينة سينسيتي برأستات تزيت العل يمكر مالتي ما هذا هو بعصركم بقى مهيدنا كان يتنفتحهم تجبر الكاجلة قليلة زنا جرزي نعباسن هلوتهم تجبروا مالتي أو تخلي خا كتنق أوزل لك نجار ودات نتاعي أيوة مالتي كل جزء بهم زعينة نجار مسك أدمي عزنا برد كي تود على رأزي عبيز هنا مستيكي النهر مسك أدمي عزنا برد نام كم في تشناتي خايا زقال بكاتب بوز من اسمي تسمع أنت سرلي نجار نجار راجل كدمي خزنا برد نهر كدمي عجر الفريند ورك حمزي أني را حمزي مسا حمزي أني را كم زعينة نجارات بمنن بمنن تأمر نقول عن السيتي كتزارة زي بالك نجاري كتجاور لك حطر كاتر اللي نجار تالي وتسمع مول تالي نجار تالي وزنا جار تسمع اسمع مول اللي كان نجار رامبر مسك هالي يقول أي تود هذا الرأز من تحدا بتعمل غصب معن زهات كونغ كونغ لا نسانها ترأي عن زقبر نجار سلزقنا زيك شو الله يفكم بتعمل خبلا شو زقبر نجاري مالتي لذي كم زعينة توبيكات رستاتن تزيت العلو يمكر مالتي كاو هنا قراكم زي دليل من تأين قدك أنستيو زي دليل حج حال حالك زي ودات شكر طواني يقوم بك أنس زي تردك هتكون تخيل نسخة بتعمي أوبر تريل هتكون تخيل نسخة عن إشتيك الدليل تخون تخيل مالتي بزوح بزي حمز عينة نقر قالو يو تلمد نقر يو حال حالك زي تمت أنت تكون تقول يوم حال حالك زي حات ودي بزوح زي دليل تقول إشتيك دليل
مزح حدو زي خا تود بزح زدلي تقول كعا بزح جديد دلها تكون تغليا إذا حدو ترد وانا جرز لكم ولا مزح تموت مز مسلكم سلا زي تفكركم ويكعز حل سلا زوان تكلي مسلكم يهون جن حدا هرمون نادك أنستيو مع التوس لا زكاية تزم زلوا هرمونات كعا من معنا نجر نغير له الناس ميت نغير له الناس لا زقورنا إذا نجر زي قدام ما يكترد وزل لكم رأسن نعاق عن حفتم ود خد عطوا نخد لا معمر كتقول وان زل لكم نجر نبر ويكم سلا زوان دوي سلا سلا إنه ويكعز لا زي تربح ويجلي لكم نعانا قد كتحد رؤي لكم إذا ناتشرالن أكل سبز في الطارني إذا نجر زخاء بحدارون حد حد زي أتقام خوني خلي مالتي سلا زي إذا نجر زي أندرستاند كتقول وان لكم دكان سيو بتفطر مهنا كمون خون مالتي أرسل خير إلى أزكى ورا النجار أنت أيه كل جزية تمسح سهل موخان فليز ولا نجار زي موخان فليز ولا سميت نساق تعطو زي مقارز يوم تحرى نورمال كونا ننكس على أنز جبرا موخان يعطي مالك كاو تخلي خان تأيو أبدك أرسل نبدك تعطي ونون إفكتي جبر توهيد إما النجار استرسيو سرح من زح مالك يتعو بتلي عندك تعطي وسلا فاينانشال سلا بيت سب سلا قل عد قال محساب كل جمر قال بزح حينت حساب استرس نبيه تقول له كله نز نجار زي زلا ودليت بتعمل عنا سيغير مالك يكمل حينت استرسون بتعمي أو حدار أبي أخذت نخفي طرز قبر حالي نقري مارتي ناي حمام زقامات بيالوش كالس خون مهنياتات سوم نقراتي أمون أبتاقوالين أفتودين كتفين أو حدار كزحت لن ركب زقورو نقراتي أمو على تيخورها تغداتلتي قين اتقدام أي مفتيو خمسين سزارو قوم كل جزي مزرعة من قلت الناتنيو أب من جو كل التامات عمديس وبس خنا ركبن سيشوال لايف النخلة سكبر نجار معلتيو زي زب قلت غيركم كونكم مزرعة من كان زعينة رأسات توبيكات يا حمامنا جينا عن هالو إن عن حكم وزلنا عريقة عبيت غسل معلتيو بقلت النات مزرعة بك عن سهم زي أسم أن نزول نجارات كتال مدوع لكم معلتيو الله من لكم كنت زرعة ولا كنت زي إذا نجار زي تتعريقه يمكار معلتيو ورات قطعتلتي ما سر قرات قطعتلتين لهم حذركم القرار كرسي كم صفتهم يا أمي قرات قطعتلتكم ممكن لكم زي اللي نجر أو عادي سواء أنت نبرف قاريتكم هي أو كبت سحركم سربرايز كل بالنتين كل جزي فيبراري أسر تربعته اللي معلتي فقر رومانس نعتبه هلا أمول عالم زخبر بعديو سنت بالنتين ويكعا قدوس بالنتين ناي روم زمن منقستي كلاودياس تبه هلا نقول سابز نبرا له زمن تادراتو كمر عون كفكرون اي فكادا لو من نيرو ابزق زي زخعا كدوس بالانتاين نيروم كاتوليكاويت بيتا كريستيان كشي كوينو زقل قلالو زمن ينيرو ابحو نزومو تادراتو كمر او يفكد كمز نبرا يفلت مالاتيو زقدوس بالانتاين بزي زقابرو نقر كعانا اسرويت يأسر مستعصر ون افت اسرويت نحلو ون نحادا دانيو قوال كتر ايزي تغلن او ورتن نيرا جوليت تبهال قالوا مالتيو إذا جريت كعذراني أمسيو نخص الليلة يقرب اللو لك نص الليلة حا عينا أمر أي جمر مالتيو جند حزق زيزي كدوس فالنتين بتزجبرو نجر نايموت فردي تفريد اللو لك عبد فيبراري عصت تبع تمعتي نام جوليت دبدبي يلا أخت زلا أخلا دبدبي خا تو ماي فالنتين يبنيرو ماي فالنتين نتبهالو فقرات فرومن تخبرو لو كمون تفعل عليه هي وات زوها هبلو مالتيو كم شوكولات فيوري ويكعت كيدي بار زي ما ساسلو هيابات أبز معلت الزوها هابلو معلتيو مالتيو أنا ون بزي معلت زي مهنيات بمقبار نعافهم سفلا ليو باكيجات يزركم كاريب اللهو أو قدي ساوان تنبر أفكاريتكم بتعمي بزوحة مارات زلو باكيج يزركم كاريب اللهو بزي بستحت زلو سلكي بمدوال أوردر كتقبرو نتغليهم أنا ون لك أخماهم كوين ناتكم هيابات أما معلتي فالنتين نفكاريتكم نسبيتكم حقو سغقبر تدالي اللهو بزل بتحت زلو سلكي بإيمو بواتساب بميسنجر كومون بسلك بمدوال كونتاكت تقبرون تغليهم تدالي يصبيكم اللقو داقيمة صبوق ناي فقرين ناي رومانسن زمن ولو عالم زلهم فقرات صبوق ناي فقري زمن ناي فقري معالتي يقبر لكم يقبر المعالتي.